السلام علیکم بینندگان گرامی، برنامه اخبار از تلویزیون تاجیکستان مستقیما منظور شما میگردانیم. در استودیو قربانزاده. در سال 2026 با امر پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان جدا نمودن 8 میلیون و 260 هزار سومانی برای غالبان آزمون جمهوریوی تاجیکستان وطن عزیز من از توجه و اقدام‌های فرهنگ پرورانه رهبر دولت دانسته شده باعث هوسمندی و جلب نورسان و جوانان به از خود نمودن صنعت و هنر ملی می‌گردد. سال سپری شده داوطلبان از ولایت ختلان در این آزمون فعالانه اشتراک کرده به گرفتن 4 شاه جایزه مشرف شدند. گزارش در این خصوص. طبق امر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان سال 2026 آزمون جمهوریوی تاجیکستان وطن عزیز من برابر دیگر آزمون‌های جمهوریوی میان قشرهای گوناگون جامعه تشکیل و راه‌اندازی کرده خواهد شد و بهر هوسمندی و قدرشناسی غالبان 8 میلیون و 260 هزار سومانی جدا کرده شده است که این اقدام یکی از دستگیری و تشبس‌های فرهنگ‌دوستانه رهبر دولت ارزیابی می‌گردد. آزمون مذکور از سال 2019 این جانب تحت سرپرستی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان تشکیل و راه‌اندازی گردیده ایستاده است که طول این سالها صدها استعدادهای جوان را در راه صنعت و هنر کشف و معرفی نمود. من در این آزمون جمهوریوی تاجیکستان وطن عزیز من البته از روی نومیناسیای آهنگسازی بسته‌کاری ژانر عنعنوی اشتراک و فعالیت کردم. در این آزمون طول 1.5 سال تیاری دیده بودم و اولین بار است که در این آزمون اشتراک کردم و خوشبختانه تا دور جمهوریوی رفته رسیدیم و میانه‌داری خود را به اساسدار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان میرسونیم که محض برای ما جوانان چنین یک غمخوری به اندازه میکنند که ما توانیم هنر و استعداد خود را در عرصه وطن و این چنین جهانی معرفی ساخته باشیم. آزمون جمهوریوی تاجیکستان وطن عزیز من همساله با اشتراک قشرهای مختلف جامعه علل خصوص جوانان و نورسان از روی 5 نومیناسیا برگزار گردیده داوطلبان در آن آزادانه اشتراک نموده و هنر و استعداد خود را نزد اعضای حکمان نشان میدهند. من طول 2 سال است که در آزمون جمهوریوی تاجیکستان وطن عزیز من در نومیناسیای سرایندگی ژانر عنعنوی اشتراک نموده سزاوار جای دوم گشتم در دور ولایتی. من خوشحال از آن هستم که پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان چنین امکانیت ها به ما فراهم نمود که ما جوانان اشتراک نموده هنر خود را صیقل داده سزاوار جا گردیم. آزمون خیلی شفاف می‌گردد و هنر ما را خیلی صیقل داده ما می‌توانیم که در تمام چهاربینی‌ها و در تمام کنسرت‌های جمهوری تاجیکستان اشتراک کنیم و بیرون از آنها. دوام سالهای برگزاری آزمون مذکور داوطلبان از ولایت ختلان در این آزمون فعالانه شرکت ورزیده با هنر و مهارت و استعداد فوق‌العاده خویش توانستند به گرفتن 100 جای و 4 شاه جایزه مشرف گردند که این برای اهل فرهنگ و صنعت ولایت ختلان باعث افتخار و سرفرازی ارزیابی می‌گردد. راه‌اندازی آزمون جمهوریوی تاجیکستان وطن عزیز من یکی از غمخوری پیشوای معظم ملت نسبت صنعت و هنر می باشد. از رفت برگزاری آزمون مشاهده می گردد که هر یک داوطلب با یک تیاری خوب با یک مهارت خوب هنر خود را پیشکش هیئت حکمان می گرداند تا اینکه سزاوار جای نمایان گردد. موافق تغییرات امساله در آزمون ذکر شده ژانر اکادمی نومیناسیای نوازندگی به 2 قسم جدا کرده شده. این اقدام به داوطلبان امکان می‌دهد که هنر و استعداد خود را در نوازش سازهای ملی و سازهای اروپایی نشان دهند. بعد از ارائه گردیدن امر پرزیدنت کشور محترم امامعلی رحمان جهت تشکیل و راه‌اندازی شدن آزمون‌های جمهوریوی در سال 2026 مسئولین موظف گردیدند که نظارت و شفافیت آزمون‌ها را تأمین نموده در سطح بلند راه‌اندازی نمایند. شاهزاده سمندر موسی نور محمد، ولایت ختلان، اخبار. استقلال دولتی جمهوری تاجیکستان رویداد تاریخی که در حیات ملت کهن بنیاد تاجیک گردش کلی و سرنوشت‌ساز را به وجود آورد. در این دوره حکومت کشور همه سعی و تلاش خود را به خاطر فراهم آوردن شرایط زندگی ارزنده برای هر یک ساکن کشور روانه نمود. خصوصا در کشور با اصلاحات و نوسازی‌ها در ساحه علم و معارف، فرهنگ و تندرستی، صنعت و کشاورزی و دیگر سمت‌های حیات جامعه سطح و صفت زندگی مردم بهتر و خوبتر گردید. گزارش عبدالوهاب عبدالستار.
таъмин будани амнияти ҷомеа, суботи сиёсӣ, сулҳу ваҳдат ва волояти қонун кафолати рушди устувори иқтисодиву иҷтимоӣ ва баланд гардидани сатҳу сифати зиндагии мардуми кишвар мебошад. маҳз сулҳу субот, амнияту осоиш ва волояти қонун имкон дод ки дар тоҷикистон рушди босуръати иқтисодиву иҷтимоӣ ва фарҳангиву сиёсӣ таъмин ва сатҳи некуаҳволии халқ баланд гардад. президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон зимни ироаи паём ба маҷлиси олӣ иброз доштанд ки агар дар ҷомеа ваҳдату ҳамдигарфаҳмии сулҳу суботи устувор ва волояти қонун набошад, мо ба ягон ҳадафи неки худ намерасем ва ягон нақшаи мо амалӣ намегардад. инро бояд хурду бузурги мамлакат дар хотир дошта бошанд. ҳар як фарди кишвар аз имрӯза ҳаводиси муташанниҷу гӯем вазъи ноороми сиёсии ҷаҳон باید که هوشیار و زیرک باشد. پیشوای معظم ملت هم در پیام خود تاکید ساختند که در اطراف امروزه سیاست حکومت خود سرجم و متحد باشد و هر شخصی که از امروزه شرایط دولت، حکومت و سیاست پیش گرفته ناراضی است، تاکید ساختند، آگاه ساختند که اولش مسلمان نیست، دوم کور است. در واقع چنین است که امروز ما در یک وطن آباد و آزاد عمر به سر میبریم، زندگی بهترین را میگذرانیم و از آینده درخشان تاجیکستان از آن معلوماتی که ما از پیام برخوردار گشتیم امیدواری با بهتر و خوبتری سطح زندگی اهالی هستیم. کارشناسانی مسئله‌های سیاسی با توجه به نشاندادهای پیام رهبر دولت به مجلس عالی ابراز می‌دارند که خرد و بزرگ باید اهمیت و ضرورت حفظ استقلال دولتی و تحکیم پایه‌های دولتداری ملی را عمیقاً درک نموده در رشد و پیشرفت منبعده تاجیکستان صاحب اختیار متحد و سرجم باشند. از این لحاظ ضرور است که مردم بخصوص نسل جوان اندیشه استقلال ملی را جزء مهمترین و جدایی ناپذیر حیات و هستی خود، محور ننگ و ناموس و هویت غرور ملی شماریده به خاطر تحکیم هرچی بیشتری آن سعی و تلاش نمایند، زیرا استقلال دولتی بزرگترین و مقدسترین نعمت، نشان عالی هویت ملی، افتخار و ناموس وطنداری، رمز هستی ملی باستانی و صاحب اختیار و صاحب دولت تاجیک و اساس خوشبختی و سربلندی ساکنان تاجیکستان می باشد. پرزیدنت جمهوری تاجیکستان تاکید ساختند که تمام دستاورد و پیشروی‌های جمهوری تاجیکستان را یک چیز سبب است، اساس است. این هم باشد وحدت و یکدلی مردم، سرجمی مردم جمهوری تاجیکستان که در اطراف سیاست خردمندانه و بنیادکارانه حکومت جمهوری سرجم گردیده بهر آباد و پیشرفت کشور سهم می‌گذارند و ما هر یک شهروند کشور را عهده‌دار می‌سازد این سخن‌های پرزیدنت کشورمان که باید ما اهل باشیم، اتفاق باشیم و تا اندازه توانیم که این دستاوردها را حفظ سازیم و بهر منبعده رشد باثبات کشور کمر همت بندیم. امروز مردم از آن شکرگزارند که تمام عزم و تلاش، تشبس‌های سازنده و بنیادکارانه و نقشه و هدف‌های استراتژی حکومت که در زمان صاحب استقلالی تحت رهبری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان عملی گردیدند، به خاطر مهیا ساختن شرایط زندگی شایسته برای هر یک شهروند کشور روانه شده است. عبدالوهاب عبدالستار، الیاس باباجان برای برنامه اخبار. با مقصد نائل گردیدن به یکی از هدفهای استراتژی ملی صنعت کنونی با صورت کشور در 7 سال اخیر بیش از 2600 کارخانه صنعتی با تشکیل زیاده از 87000 جای کاری ساخته به استفاده داده شده است. در این زمینه جهت رشد ساحه صنعت در شهر ترسونزاده 100 کارخانه صنعتی فعالیت می‌نمایند که سال تا سال حجم استحصال مجموعی محصولات کارخانه ها افزون می‌گردد. تفصیلات در گزارش نوبتی. тадбирҳои дар самти саноатикунонӣ бо сурати кишвар андешида шуда имкон доданд ки дар 7 соли охир ҳаҷми истеҳсоли маҳсулоти соҳа 2.5 баробар афзоиш ёфта дар соли 2025 ба 66 миллиард сомонӣ расонида шавад. ин нукта зимни паёми сарвари мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон ба маҷлиси олӣ таъкид гардид. сарвари мамлакат изҳор доштанд ки бо ҷалби сармояи ватаниву хориҷӣ ҷиҳати таъсис додани корхонаҳои нав барои коркарди пурраи ашёи хоми ватанӣ тадбирҳои иловагӣ андешида афзоиши ҳаҷми истеҳсоли маҳсулоти содиротӣ ва ивазкунандаи воридот зиёд карда шавад. дар ин замина фаъолияти корхонаҳои саноатии шаҳри Турсунзода сол аз сол рушд намуда ҳаҷми истеҳсолот афзун ва ҷойҳои нави корӣ муҳайё мегардад. дар шаҳри Турсунзода 100 корхонаи саноатӣ фаъолият менамояд ки
حجم استحصال محصولات صنعتی در سال 2025 2 میلیارد و 63 میلیون سومونی را تشکیل داد. این نشان دهنده نسبت به سال 2024 234.6 میلیون سومونی زیاد یا اینکه 112.8% زیاد می باشد. با مقصد اعلان گردیدن سالهای رشد صنعت سالهای 2022-2026 طبق نقشه چاره‌بینی‌های مقامات اجرایی حکومت دولتی شهر ترسونزاده ساخته به استفاده دادن 14 کارخانه صنعتی به نقشه گرفته شده تا این جانب 13 کارخانه صنعتی مورد استفاده قرار گرفت. воқеан ҳам ҳадафи асосии сиёсати иқтисодии давлат таъмин намудани рушди устувор, баланд бардоштани сатҳи некуаҳволии мардум ва фароҳам овардани шароити зиндагии шоиста барои ҳар як шаҳрванд мебошад. маҳз дар паёми навбатии сарвари мамлакат таъкид гардид ки новобаста аз таъсири омилҳои беруна ва мураккабии вазъи ҷаҳонӣ иқтисоди миллии тоҷикистон рушд ёфта, нишондиҳандаҳо беҳтар мегарданд ки ин омил ҷиҳати баланд гардидани даромаднокии аҳолӣ ва таҳкими иқтидори иқтисодии давлат аҳамияти калон дорад. баланд бардоштани мақоми занону бонувон ва тарбия кардану ба вазифаҳои роҳбарӣ кунанда таъин намудани бонувону духтарони лаёқатманд дар маркази диққати ҳукумати кишвар қарор дорад. дар заминаи дастгириҳои рӯзафзуни давлату ҳукумати кишвар дар вилояти мухтори кӯҳистони бадахшон беш аз 600 нафар бонувон дар вазифаҳои хизматчии давлатӣ кору фаъолият намуда, аз ин теъдод 90 нафар бонувон дар мақоми роҳбарӣ адои вазифа намуда истоданд. ҳамкорони мо дар ин хусус гузориш медиҳанд. масъалаи занону бонувон дар меҳвари сиёсати давлату ҳукумати кишвар қарор гирифта барои фаъолияти пурсамари ин қишри ҷомеа шароити зарурӣ фароҳам оварда шудааст. дар замони соҳиби истиқлолии кишвар дар баробари дигар шаҳру ноҳияҳои тоҷикистони соҳиби истиқлол дар вилояти мухтори кӯҳистони бадахшон низ сафи бонувон аз ҳисоби хизматчиёни давлатӣ дар соҳаҳои гуногуни хоҷагии халқ зиёд гардида, аз ин теъдод 5255 омӯзгор, 3376 дар соҳаи тандурустӣ, 693 нафар дар соҳаи фарҳанг фаъолияти пурсамаро ба роҳ монда истоданд. дар солҳои 2024-2025 тибқи нақшаи қабули хатмкунандагони муассисаҳои таҳсилоти умумӣ бо квотаи президентӣ ба муассисаҳои таҳсилоти олии касбӣ 137 нафар қабул гардиданд ки аз ин теъдод 63 нафар ҷавондухтар мебошанд. иқдоми мазкур бори дигар аз таваҷҷӯҳи пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон нисбати занону ҷавондухтарон гувоҳӣ медиҳад. мо занону бонувон кӯшиш менамоем ки фарзандонро дар рӯҳияи хештаншиносӣ, эҳтиром ба ватан, боло бурдани сатҳи саводнокии фарзандон яъне ки ба роҳ монем. инчунин оид ба фарҳанги миллии хеш, эҳтиром ба фарҳанги либоспӯшӣ, эҳтиром ба фарҳанги гузаштаи аҷдодии хеш, яъне эҳтироми хоса дошта бошем. аз рӯи иттилоъ дар соли 2025 ба кумитаи кор бо занон ва оилаи назди ҳукумати ҷумҳурии тоҷикистон 23 лоиҳа вобаста ба дастрасӣ ба гранти президентӣ пешниҳод гардид ки аз ин теъдод 18 бону ба маблағи беш аз 1 миллион сомонӣ соҳиби грантҳои президентӣ гардиданд. дар асоси таъкидоти дар паёми солона дарҷ гардида масъулини шуъба фаъолиятро дучанд зиёд намуда, баҳри муқовимат бо бегонапарастиву хуруфот ва исрофкориву зиёдаравӣ тадбирҳои судмандро рӯи кор хоҳад овард. дар шароити афзоиши истеъмоли нерӯи барқ ва зиёд шудани шумораи таҷҳизоти барқии маишӣ, масъалаи идора ва маҳдуд намудани сарбории шабакаи дохилии барқӣ аҳамияти махсус пайдо намудааст. аз нуқтаи назари иқтисодӣ истифодаи қандилҳои серлампа бо иқтидори баланд ба афзоиши истеъмоли нерӯи барқ ва зиёд шудани хароҷоти молиявии истифодабарандагон оварда мерасонад. гузориш дар ин хусус. агар то солҳои 1990 аҳолии мамлакат дар як сол 1 миллиард киловатт-соат нерӯи барқ истифода мекарданд, ин шумора дар соли 2025 ба маротиб афзоиш ёфтааст. зеро агар чанд сол қабл дар як оила 4 ё 5 лампа истифода мегардид, имрӯз афзоиши қандилҳо ба истилоҳ люстраҳо боис ба истифодаи барзиёди нерӯи барқ гардидааст. сарбории барқии қандилҳо асосан аз 3 омил вобаста мебошад.
شماره لامپ‌ها، اقتدار نامینالی هر یک لامپ و نوع منبع روشنایی. قندیل‌های دارای لامپ‌های تفسان بنابر ثمرانوکی پست و استعمال بلند قوه سرباری نظررس را به شبکه‌های برقی وارد می‌نمایند. از نقطه نظر اقتصادی استفاده قندیل‌های سرلامپه با اقتدار بلند به افزایش استعمال نیروی برق و زیاد شدن خراجات مالیوی استفاده برندگان آورده می‌رساند. بسیاری خانه ها علاقه همون قندیل هایی که مثلا مصرف برق رو زیادتر استفاده میکنن استفاده میشوند و مثلا اگر در یک خانه بگیریم مثلا هر یک قندیل هایی که نصب کرده شده اند از زیاده از 10 تا هم لامپه ها رو دارند که هر یک لامپه از 30 تا 70 وات یعنی که توانایی دارند. اکنون بیایید به حساب میانه حساب میکنیم که مثلا یک قندیل دارای چند قدر توانایی میباشد. 10 تا هم لامپه ها علاقه 300 وات رو در نظر میگیرند. اگر از همین ها در 5 خانه باشد علاقه 1.5 کیلووات مثلا استفاده می شود. اگر ببینید که این تنها در یک خانه است و بسیار خانه هایی هستند که در اونجا زیاده از 10 قندیل های کلان بزرگ هستند که هر یک کدام آنها دارای مثلا 40 50 تا 100 دانه لامپه ها می باشند. تحلیل ها نشان می دهند که در بسیار حالت ها هنگام تحریزی یا نصب قندیل ها امکانات های تکنیکی ناقل های برقی به طور کافی به اینوبت گرفته نمی شوند. این میتواند باعث گرم شوی ناقل ها، فرسوده شوی ایزولاسیا و کارناشایم گردیدن دستگاه های محافظتی گردد. در شرایط افزایش استعمال نیروی برق و زیاد گردیدن شماره تجهیزات برقی معیشی، مسئله اداره و محدود نمودن سرباری شبکه داخلی برقی اهمیت مخصوص پیدا نموده است. به اندیشه متخصصان اگر هر یک مشتری در یک روز 2 کیلووات ساعت نیروی برق را صرفه نماید، پس از 2 میلیون مشتری در یک شبانه روز زیاده از 4 میلیون کیلووات ساعت برق صرفه می گردد. اگر هر قدر اقتدار انرژتیکی مملکت با استفاده از ذخیره های موجوده زیاد کرده شود هم تا از جانب استفاده برندگان نیروی برق استفاده درست آن به راه مانده نشود، این حالت می تواند باعث تلفات نیروی برق و مصرف برزیاد آن گردد. استفاده ثمراناک و عاقلانه نیروی برق استحصال گردیده در زمینه انتخاب درست تجهیزات کم مصرف برقی باعث تأمین و رشد ساحه انرژتیک گردیده در راه رسیدن به یکی از هدفهای استراتژی مملکت، استقلال کامل انرژتیکی، زمینه مساعد می‌گذارد. در ناحیه 5 کشاورزان با کشت کارتوشکا و روانده شدگاری زمین‌های از حاصل خالی گشته وسعت می‌بخشند. طبق اطلاعات تا این جانب از مساحت 1117 هکتاری در نقشه بوده در میدان 260 هکتار کشت کارتوشکا گذرانیده شده است و این معرکه مهم در همه خواجگی‌های دهقانی با مرام جریان دارد. همکاران ما گزارش می‌دهند. همین گونه فراوانی محصولات کشاورزی در بازارهای استعمالی از مهنت صادقانه و ثمره زحمت مردی دهقان دانسته می شود. سال 2025 دهقانان و خواجگیداران ناحیه 5 توانستند در نتیجه مهنت پرثمر و رعایت درست اگروتکنیکای کشت و پرورش 189890 تن کارتوشکا جمع آوری و پیشکشی بازارها گردانند. این همه زحمتی دهقانان می باشد. اگر هر یک نفر زحمتی صادقانه نمایند محصولات فراوان می شود. شکلی که رهبر دعوت تاکید نموده است که یک پارچه زمین را ثمراناک استفاده بره، اگر هم خیلی استفاده برن حاصل فراوان می شود. عین زمان خواجگیداران کارتوشکا ناحیه از روزهای مساعد باد و هوا ثمراناک استفاده برده معرکه کارتوشکا شینانی را هم توسط تکنیکا و هم به طور دستی ادامه داده ایستادند. همساله خواجگیداران از تخمی کارتوشکای نوع مسچای کوهی استفاده برده حاصل دلخواه میرویانند، زیرا این نوع تخمی به اقلیم ناحیه مطابق بوده در تمام فصل سال تاب‌آور می باشد. دهقانان در رفت شینانیدن کارتوشکا جهت نائل شدن به دستاوردهای خوبی مهنتی طبق توصیه متخصصان از پاروی طبیعی وسیع استفاده میبرند، زیرا این تدبیر به سالم ماندن تخمی، سرحاصل و تلف نیافتن کارتوشکا مساعدت میکند. ما در میدان 1070 هکتار زمین داریم، از همین 90 هکتار کارتوشکا میباشد. الان حاضر قریب 70% کارتوشکا کش کردیم و شدگاه زمین های پخته و غله‌دانه 70% ایجاد کردیم.
ҳар мавсим ки баъд аз ҷамъоварии ҳосили пахтаву ғалладонагиҳо заминҳо шудгор карда мешаванд, масъулини бахши кишоварзӣ ва дигар хоҷагиҳои деҳқонии ноҳия имрӯзҳо ин маъракаи муҳимро тавассути техникаҳои тасмачарх анҷом дода истоданд. Ба гуфтаи мутахассисон, таи чанд рӯзи охир боду ҳаво барои гузарондани шудгор бисёр мусоид буда метавон аз он ба таври васеъ истифода намуд. яке аз омилҳои шудгори хушсифат бо тракторҳои тасмачарх мақсад ки ҳамин намиро нигоҳ доштан дар чуқри мисол 45-50 сантиметр шудгор гузарондан аст. мо ҳаракат мекунем аз рӯзҳои афтобӣ самаранок истифода барем ва шудгорро дар муҳлатҳои оптималӣ ба анҷом расонем. тибқи нақша ин мавсим дар ноҳия бояд майдони 11167 гектар шудгори хушсифат гузаронида шуда дар он пунбадона ва ғалладонагиҳо кишт карда шавад. баҳри анҷоми ин тадбир ҳоло дар ноҳия як техникаи тасмачарх ва 351 техникаи шудгоркунанда мавҷуд буда, аз он 256 тои он омодаи кор мебошанд. айни замон раванди шудгорро хоҷагидорон ба таври шабонарӯзӣ идома дода истоданд, то ин ки дар вақти муайян шуда ин маъракаро ба итмом расонанд. шоҳзода Самандар, Мусои Нурмуҳаммад, ноҳияи 5, ахбор. барномаи ахбор ба анҷом мерасад. саломату хонобод бошед.